ویساں۔ تے ہݨ شعر سݨ تے او بندہ جواب ݙیوے، ہتھ چا تے سݨے، میں پڑھدا پیاں، پاک قرآن گواہی ݙیندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہتھ سلامت رہے جیڑھا یار دے واسطے اٹھدا ودے۔ اے اللہ کرے ہتھ کوں کݙی فالج نہ تھیوے، اے جسم سلامت رہے، اکھیں سلامت رہے۔ بھائی جان شعر سݨسو، جیندا ایمان تے عقیدہ ہے، رزق ݙیندا خدا ہے، تقسیم محمد کریندے۔ اوندے واسطے شعر پیا پڑھداں۔ ماشاءاللہ، اللہ خوش رکھے بابا فرید چینل والے کوں، سلامت رہن، اور ساؤنڈ والا بھائی اللہ خوش رکھے۔ بھائی جان میں پڑھدا پیاں، پاک قرآن گواہی ݙیندے۔ اے شعر سݨ تے او بندہ جواب ݙیوے جیڑھا رزق سوہݨے دے ہتھوں پیا کھاندے۔ توجہ رکھݨی ہے، پاک قرآن گواہی ݙیندے، پاک قرآن گواہی ݙیندے۔ اویسی صاحب، سب کجھ ذات الٰہی ݙیندے۔ جینکوں یارو رزق پیا ملدے، ونڈ تے عرب دا ماہی ݙیندے۔ جیندا ہاں ٹھرے ہتھ چا تے الاوے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، سوہݨا مجمع، اللہ خوش رکھے۔ پہلے پہلے شعر تے۔ جی۔ اچھا، آپ آئے ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ، مخدوم اہل سنت، آؤ حضور۔ میرے مسلک دے عظیم ترجمان، فخر السادات، فخر اہل سنت، قبلہ حضور پیر سید منظور شاہ صاحب تشریف فرما ہن۔ میں گزارش کرینداں آپ کوں، آپ سب تے تشریف گھن آون۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اور انہاں دے نال جناب عاشق رسول، مرد قلندر رانا محمد افضل صاحب بھی تشریف گھن آئن۔ جی آیاں نوں، بسم اللہ۔ اللہ رب العزت میرے مرشد حضور قبلہ منظور شاہ صاحب دا سایہ ساݙی جماعت اہل سنت تے قائم و دائم فرماوے۔ ماشاءاللہ، آپ تشریف فرما تھی ڳن، محفل دی رونق بݨ ڳن۔ آخری، ہاں جی۔ انشاءاللہ، اللہ خوش رکھے، سلامت رہو۔ انشاءاللہ حضور، جیڑھا جیڑھا فرمائشاں ہن، جیڑھا بھرا ہک کلام دی فرمائش کیتی ہے، جیڑھا میں بھائی وسیم کولوں پڑھے، پہلا پہلا کلام۔ اور انشاءاللہ ہک شعر اوندا وی پڑھساں، جو کجھ میں پڑھݨے انشاءاللہ اپݨی حاضری پیش کریساں۔ ماشاءاللہ سید آ ڳئے تے ہݨ محفل لاوارث نہیں ہو سڳدی۔ جیندا نانے دا ذکر ہے، او آ ڳئے۔ ہک دفعہ ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ آئیے میرے آقا دے غلامو، سرکار دے نوکر ٻیٹھیو۔ بھائی جان، پہلا پہلا شعر پیا پڑھداں، رووݨ وچ جئیں رجھ نہیں ݙٹھا۔ ہر بندہ نہ ٻولے، او بندہ ضرور ٻولے جیڑھا آکھے ونڄاں موت تے آوے موت مدینے، مسجد نبوی شریف دے اندر میری موت آوے۔ ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ رووݨ وچ جئیں رجھ نہیں ݙٹھا، رووݨ وچ، توجہ، جئیں رجھ نہیں ݙٹھا، ذوق ظفر او ٻجھ نہیں ݙٹھا۔ یار دی نگری، وے یار دی نگری، شاہ جی، یار دی نگری، او یار دی نگری، یار نگری، یار دی نگری، جئیں نہیں ݙٹھی، وے دنیا تے او کجھ نہیں ݙٹھا۔ جیڑھا یار دی نگری واسطے سکدا ودے، ہتھ چا تے آکھے سبحان اللہ۔ سبحان اللہ۔ یار دی نگری، یار دی نگری، یار دی نگری، جئیں نہیں سبحان اللہ۔ مولا راضی رہوے۔ مینوں پتہ چل ڳیا کجھ سݨݨ والے بندے ٻیٹھے۔ شاہ جی توجہ کریسو۔ حضور شعر سݨ تے دعا ݙیسو۔ خان صاحب توجہ۔ میں ڳل پیا کریندا بھائی جان، بڑی حسرت میری زندگی دی، ہر شام مدینے ڈھلی ہووے۔ مرشد کریم، ہر بندہ ایہو کجھ آہدا ودے۔ کیڑھی ڳل ہے؟ بڑی حسرت، وسیم بھائی، میری زندگی دی ہر شام مدینے ڈھلی ہووے، میرے دل دے اجڑیاں خاناں وچ شمع عشق نبی دی جلی ہووے۔ میرے دل دے جیڑھی اکھ یار دا روضہ ݙیکھݨ واسطے سکدی ودی ہے، اوندے واسطے پڑھدا پیا۔ توجہ۔ بڑی حسرت میری زندگی زندگی دی، اختر بھائی، بڑی حسرت میری زندگی دی، ہر شام مدینے ڈھلی ہووے، میرے دل دے اجڑیا خانہ وچ شمع عشق نبی، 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 نبی۔ آکھ میرے دل مدینے، آئے، بڑی حسرت میری زندگی دی، ہر شام مدینے ڈھلی ہووے، میرے دل دے اجڑیا خانہ وچ شمع عشق نبی دی جلی ہووے۔ ہووے لوڑ سنگار دی جے یار، ہووے لوڑ سنگار دی جے یارو، خاک طیبہ منہ تے ملی ہووے، حاکم چمدے چمدے مر جاواں، بوسہ گاج حضور دی تلی ہووے۔ حاکم چمدے چمدے مر جاواں، حاکم چمدے چمدے مر جاواں، حاکم چمدے چمدے مر جاواں، بوسہ گاج حضور دی تلی ہووے، بوسہ گاج حضور دی۔ اللہ مرشد، اللہ رنگ لاوے۔ بھائی جان، میں کیوں نہ آکھاں، توجہ رکھو، میں کیوں نہ آکھاں، سرائیکی دا نوکر ٻولیا، آقا دے غلام ٻیٹھے ہو، توجہ رکھیں، سرکار دے غلام ہو، قبلہ رانا صاحب، میں کیوں نہ آکھاں، قبلہ فخری صاحب، بڑی سوہݨی ڳالھ ہے، ہر بندے واسطے، ہر بندہ ایہو کجھ آہدا ودے کہ اساں ازل توں جیندے نہ تھئے۔ کیا بات۔ فخری صاحب۔ اساں ازل توں جیندے او نہ تھئے ہیں۔ ساݙا ابد وی ہوندے نہ رہسی۔ نسے ݙردے وقت دیاں تلخیاں توں، بھاویں دھپ رہسی یا چھاں رہسی۔ ہو ساݙے من دی کوئل وے یارا کوکسی پئی۔ بھاویں کاویں دی کاں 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 رہسی، صحافت وچ رحمت جے تئیں، او ساݙے لب تے سئیں دا ناں نہ رہسی۔ جیڑھا بندہ دے آخری ویلے لب تے یار دا ناں ہووے، ہک دفعہ ہتھ چا چا کے سبحان اللہ۔ ساݙے لب تے حضور، ساݙے لب تے سئیں دا ناں رہسی۔ تھوڑی جہی آواز کھولی نہیں پئی۔ توجہ، بھائی جان میں پڑھدا پیا قبلہ شاہ صاحب۔ کوئی بندے آہدن نبی قبر چ نہیں آ سڳدے۔ انہیں واسطے شعر ہے۔ نبی سئیں اوندی قبر چ ویسن جیڑھا یار دا ذکر سݨدا آہدے سبحان اللہ۔ بھائی جان کیوں نہ آکھاں، یقین سئیں تے ضرور آوسن۔ یقین سئیں تے ضرور آوسن، ایں روح کوں جنتی سرور آوسن۔ میاں صاحب فرماندے نے، لوکاں سانوں آن ݙرایا، رات قبر دی کالی اے، لوکاں لوکاں سانوں حضور آن ݙرایا، رات قبر دی کالی، کالی، کالی اے۔ لوکاں سانوں آن ݙرایا، رات قبر دی کالی اے۔ لوکاں سانوں آن ݙرایا، رات قبر دی کالی اے۔ تے میں سݨیے اتھاں اس نے آوݨے، او جیندے مونڈھے کملی کالی اے، جیندے مونڈھے، جیندے مونڈھے کملی جیندے مونڈھے کملے کالے آئے۔ شاہ صاحب، کوئی لوک آہدے نبی قبر چ نہیں آ سڳدے، میں آکھیا تیݙا ایزی لوڈ کراچی توں کرے سیٹھ روانہ آ سڳدے۔ نہ بھل سڳدے کوئی رستے وچ، بݨ سائنس نشانہ آ سڳدے۔ تے تیݙے ذہن کوں سائنس سنبھال گھدے، ارمان روزانہ آ سڳدے۔ دل نال توں عامر سݙ تاں سہی، حسنین دا نانا آ سڳدے۔ حسنین دا نانا آ سڳدے۔ حسنین دا، جیندا یقین ہے حسنین دا نانا آ سڳدے، ہتھ چا تے آکھے سبحان اللہ۔ حسنین دا نانا آ سڳدے، حسنین دا نانا آ سڳدے۔ ول شاہ صاحب میں کیوں نہ آکھاں، مٹھے مدینے دے جو حبدار ہوسن۔ ہائے، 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 ہائے۔ ہݨ جیڑھا محمد دا حبدار ٻیٹھے، اوندے واسطے کلام ہے۔ مٹھے مدینے دے جو حبدار ہوسن، حشر دے ݙینہہ او پل توں پار ہوسن، حشر دے ݙینہہ او پل توں پار ہوسن۔ جیڑھا محمد دا حبدار ٻیٹھے، ہک دفعہ ہتھ چا تے آکھے، یا رسول اللہ۔ مٹھے مدینے دے جو حبدار ہوسن، حشر دے ݙینہہ او پل توں پار ہوسن، حشر دے ݙینہہ او پل توں پار ہوسن، حشر دے ݙینہہ او پل توں پار ہوسن۔ اللہ اکبر۔ ہݨ جیڑھے بندے دا ایمان ہے، دا رشتہ دار چھوڑ آون، بھرا چھوڑ آون، کالی قبر اچ سوہݨے دا دیدار تھیوے، مٹھے نبی دی زیارت تھیوے۔ ہݨ او میں شعر پڑھدا، بندہ سݨ تے جواب ݙیوے محبت نال۔ ہݨ شعر سݨے قبلہ شاہ صاحب، میں پڑھدا پیاں کہ قبر دے وچ چلے آوسن نبی سائیں، قبر دے وچ چلے آوسن نبی سائیں۔ ول کیا تھیسی؟ میݙے لب تے پچھے مسکار ہوسن، میݙے لب تے پچھے مسکار ہوسن، میݙے لب تے پچھے مسکار ہوسن، حشر دے ݙینہہ او پل توں پار ہوسن، حشر دے ݙینہہ او پل توں پار۔ اچھا، اچھا۔ ہائے، ہائے، ہائے۔ قبلہ وسیم بھائی دا حکم ہے کلام دا۔ ہک بھائی جان پہلے وی کلام دے حکم کر ڳئے۔ تے آپ فرمیندن، کجھ قاری شفقت رسول دی ڳالھ سݨا، کہ اوندی سورے سݨا۔ میں تھوڑا ݙیہدا ٻیٹھا۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، حق چاریا، حق چاریا۔ زندہ باد۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بڑی دل کوں خوشی آئی ہے، سید نعرہ مارے۔ تے قاری شفقت رسول، اللہ دی قسم ہے، ساݙے سرائیکیں دا ہک عظیم ستارہ۔ او ساݙے کولوں کلام کائنی، او انداز کائنی، اساں نہیں پڑھ سڳدے۔ بہرحال بھراویں دا حکم ہے، جیڑھا کلام قاری شفقت رسول پڑھدا ہے، سرائیکی دا، مدینہ شریف دی حاضری دا، کوثر صاحب دا لکھیا ہوا کلام، اتھوں میں ݙو شعر پڑھنا چاہندا، بھراویں دا حکم۔ ہک دفعہ جیڑھی اکھ یار دے روضے ݙیکھݨ واسطے سکدی، ہک دفعہ اللہ وچ سبحان اللہ۔ سکدے مر نہ ونڄاں میں، منت لیسو کے کائنا، کرو وعدہ ولا سݙویسو کے کائنا۔ جیڑھی اکھ یار دے روضے ݙیکھݨ واسطے سکدی ودی ہے، ہک دفعہ ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ ساکن سبز محل دے، منت لیسو کے کائنا، کرو وعدہ ولا سݙویسو کے کائنا، کرو وعدہ ولا سݙویسو کے کائنا۔ تیݙی یاد نے مانگا ای کیتے، تے بھاویں کہیں الوے میں رو پئی سبحان اللہ۔ ہائے ہائے، مرشد اللہ تیرا رووݨ قبول کرے۔ جنہاں دی اکھ چوں ہنج نکل پئی ہے، یار دے ذکر سݨدے، اللہ سئیں اکھیں سلامت رکھے۔ ہوں تیݙی یاد نے ماندا ای کیتے، بھاویں کہیں الوے میں رو پیاں، یا پتھر ہلے یا در کھڑکے، یا کاں کرلے میں رو پیاں، یا مانگ بھرے یا ݙاج ٹکے، ہݨ وال کھلے میں رو پیاں۔ اڄ کٹ ہا سبقت سینگیں دا، تہاݙا ناں جو ہے میں رو پیاں۔ او اکھیں رت ودیاں روسن۔ سڄݨا، اکھیں دی ڳالھ ہے۔ انہیں اکھیں توں پچھو، جیڑھا یار دے روضے ݙیکھݨ واسطے سکدی ودی ہے، بلکہ انہاں آکھاں اکھیں کوئی ہنجوں کوں ݙکی ٻیٹھیاں ہن۔ اکھیں، اکھیں، یا رسول اللہ، سبحان اللہ۔ اکھیں کوئی ہنجوں کوں ݙکی ٻیٹھیاں ہن، ایسے امیدیں کوں ڈھکی ٻیٹھیاں ہن۔ سئیں ول ول چمیجے او اکھیں کوں عامر، او جیڑھیاں روضے مقدس کوں تکی ٻیٹھیاں ہن۔ اکھیں رت ودیاں روسن، اکھیں۔ ہائے ہائے، میں نوکر مرشد۔ ہائے ہائے۔ حضرت اویس، میرے نبی دا نوکر، یار دے ݙیکھݨ واسطے سکدا رہ ڳئے۔ رو رو تے آہدا رہ ڳئے۔ توجہ، نبی دے نوکر بیٹھے ہو، سرکار دے غلامو، اللہ کرے محبت نصیب تھیوے، یار دا روضہ ݙیکھݨ نصیب تھیوے۔ حضور دا غلام رو رو تے آہدا رہ ڳئے، کوئی مدنی یار دا حال ݙیوے، سوہݨیا، ماہیا، یا رسول اللہ۔ کوئی مدنی یار دا حال ݙیوے۔ تہاݙی گݙی مدینے نہیں ڳئی حالی، نہیں ڳئی مدینے۔ اللہ دی قسم، میرا جسم تاں بہاولپور، دل مدینے ڳیا کھڑے۔ ہائے ہائے۔ اللہ دی قسم، عاشق توں پچھو، جیڑھا یار دے دیدار واسطے آکھو سکدا رہ ڳئے تے روندا رہ ڳئے تے آہدا کیا رہ ڳئے، کوئی مدنی یار دا حال ݙیوے۔ وسیم بھائی، ہݨ سینے تے ہتھ رکھ تے میں بند پڑھدا۔ اگر تیکوں ضمیر اجازت ݙیوے، تیرا دل آکھے تاں ول ٻولیں، وت نہ ٻولیں۔ مرشد کریم، حضور دا نوکر، اوں مدینے کر ٻیٹھے، اڳوں ہوا کوں سنیڑے ݙیندا رہ ڳئے، تے رو رو تے آہدا رہ ڳئے، کیا آہدا رہ ڳئے؟ کوئی مدنی یار دا حال ݙیوے، کوئی مدنی یار دا حال ݙیوے، لکھ جان ہووے تاں میں ڳول ݙیواں۔ میݙے درد فراق دی حال سݨے، ہک ڳال مکے میں چول ݙیواں، ہک ڳال مکے میں چول ݙیواں۔ ہاں، جیڑھا حسین دا نوکر ہے، ہتھ چا تے آکھ سبحان اللہ۔ چین ݙیندے، قرار ݙیندے، حسین زندگی سوار ݙیندے۔ ہاں، چین ݙیندے، قرار ݙیندے، حسین زندگی سوار ݙیندے۔ قبلہ شاہ صاحب، کون حسین؟ توجہ رکھیں، کون حسین؟ ہو مالک کون حسین دا؟ او لا سڳدے، میݙا پیر بڑا انمول ہے۔ دلبند ہے فاطمہ زہرا دا، حیدر دا سوہݨا ڈھول ہے۔ او برحق سچ دی او مہکار آیا، ایندا حاکم ہر ہک ٻولے، مجبور حسین نوں نہ آکھیں، ہر چیز حسین دے کول۔ چین ݙیندے، قرار ݙیندے، حسین زندگی سوار ݙیندے۔ حضرات، ٹائم بالکل نہیں پڑھݨ دا۔ آخری شعر۔ او یار دا ہے جہان سارا، او یار دا ہے او جہان سارا، او چنڳا لڳدے ایندے پیو دا نعرہ۔ نعرہ حیدری، او یار دا ہے جہان سارا، او چنڳا لڳدے ایندے پیو دا نعرہ۔ ہاں حلالے دا ٹھار ݙیندے، ماشاءاللہ، ماشاءاللہ۔